رسول هو. مون کي ياد آهي هڪ وقت عمري تي تيار ٿياسي، هي به تيار ٿيو. اتي سخت غير مقلدن منجهه گلا ٿيا. هڪ سيد آ، پاڻ کي سيد سڏائي ٿو، اچي ٿو مديني ماڻهن کي کاري ٿو، هيئن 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 بدعتيون نيون ڳالهيون ڪيون. اوڏانهن پوء خط آيا ته نه اچجو، توهان جي لاء وارنٽ هن بنا ضامن جي. اها خبر پئي نينگر کي ته ابا مون جا ڇو ويٺا آهو؟ مان چيو پٽ هي خبران آيون هن، هي اسان جي لاء اتي حال ٿيندو. چي ابا هاڻي هلنداسين، اسان ڪنهن جا مهمان آهيون، اسان جو ميزبان ڪير آهي، اسان کي ڪنهن جي پرواهه ڪانهي ڪا. جڏهن مديني ۾ اسان پهتاسين ٻچي سميت ته اهي واقف ماڻهو جن خدمتان ڪري دعوتون کارايون هٿ نه پيا ڏين ته متان اسان گرفتار ٿيون، تان جو آء جي تائين اسان جي جاچ هلي. اسان ۾ ته اهو مسئلو هيو ئي ڪونه ڪو، جن جي ڪري ايترو حڪومت کي بار پهتو تان جو اسان کي رهائي ٿي. اهڙي وقت ۾ منهنجو دلبر جوان هو، چي ابا هلنداسين هاڻي نه مڙنداسين، تون پرواهه نه ڪر، اسان جو محبوب ڌڻ جو ڌنار حيات النبي گنبذ خضرا ۾ موجود آهي، قيام گنبذ خضرا ۾ آهي، انشاء الله ته اسان کي لوهه لوڏو نه ايندو. ايڏو دلير ماڻهو هو، دلير ٻانهو هو، اڄ به خدا جي فضل و ڪرم سان سڄو ڏيهاڙو مزار تي.